السلام عليكم الإخوان، بونجور توس، مرحبا بكم توجور مع جروب اون لي كينتي. جينا كيما صرات العادة باش تشوفو الكينتي ديال غدا لاندي لو 8 مارس 2021 اي كونفرينيون ان كور 5 على 32,000 ديال الأورو، 2450 مترو. دونك قبل ما نبداو هاد الكينتي اللي غادي يكون مع جوج قلق سماين، دونك كنتمناو لي لايك الفيديوهات ديالنا. الطريقه القديمه راه رجعات وحتى اللعب القديم راه غادي يرجع ان شاء الله. لي لايك الفيديو، اللي باقي ما تابوني كليكي على لا توش ابوني وفعل الجرس، ومرحبا بكم كاملين. دونك الكينتي ديال البارح كان عندنا فيه 16 و 5. دونك واخا لعبنا بهم في لاباز، انا قتلت داك الجوج والسبعه ما لعبتش بهم، لعبت بشي طواكر اخرين وشي لعب واحد اخر. دونك ما كاين والو، يعني نفس اللعب اللي تسمى تقريبا في اليوتيوب. دوك النويمرات هما اللي لعبنا بهم، ما كان عندنا والو. دونك هذاك كاين تيمشى. شوفوا ديال غدا ان شاء الله. و نكومونسيو افيك لو نيميرو 1 سي جين كيغو تايلوا. دونك 32. Donc on commence avec le numéro 1, c'est Jin Kego Taylor. Donc déféré des 4. L'entraîneur c'est Franck Leblanc. Donc le driver Eric Raffen. Un de distance c'est premier 0 premier deuxième. Donc هاد الان كيبقى براني على هاد الكاتيجوري، يعني جاي بوحدو. بالنسبه ليا غناخدو كفافوري هنايا. Et on continue avec le numéro 2, c'est Herr de Bonville. Donc l'entraîneur c'est Franck 1, le même entraîneur, le même driver. Donc déféré postérieur, un de 8e distance et distance 6e, 9e, 8e, 8e. Donc بالنسبة لي كيبقى ضاربو 9 و 7 c'est mort. Et on continue avec le numéro 3, c'est Jane Long Blonde. Donc l'entraîneur c'est Preyol S, le driver Preyol F. Donc distance c'est premier, deuxième, distance c'est sixième. كيبقى ما خاسر ما حتى شي عاود في هاد الكاتيجوري ورابح 13. دونك بالنسبة لي غناخدو ليكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Gatsby Week. Donc l'entraîneur Lendres, le driver les Bourgeois, un de 5e, deuxième, premier, deuxième, premier. كيبقى خاسر مع الويت. و غادي ناخدو لكم هنا في attention. Donc هاد الكات attention. Et on continue avec le numéro 5, c'est Goldfly. Donc l'entraîneur les Crocs, le même entraîneur, le même driver, déféré postérieur, mal de 5 au distance, distance 0, distance, distance. Donc بالنسبة ليا غدا انا ما غنريسكيش بيه ونلعبو، الا بغاو يجيبوها يجيبو. Et on continue avec le numéro 6, c'est Gold Deval. Donc l'entraîneur Blondel F, le driver Blondel, déféré des 4, longueur de 5 ans, 7e distance, 4e distance, distance 2e في المونتي. دونك غدا راه عندنا لاطلي ماشي المونتي، انا ما كنريسكيش بهم ونلعبهم وكنلعب من النوامر الاخرين. Et on continue avec le numéro 7. Donc le numéro 7 c'est Hidalgo Derib, l'entraîneur Joël Hellas, le driver Dersois. Donc premier 5e فلاطلي كورسات الاخرين ديال المونتي. بالنسبه ليا كيبقى غالب الجوج، وغادي ناخدو لكم على حساب السميه ديريب كطوكار هنايا le numéro 7. Et on continue avec le numéro 8. Donc Ganymede de Corbery, l'entraîneur des Queen, le driver Ploquin, déféré des 4, un de 5e, 8e, 4e, 0. Donc كما قلت لكم هاد الويت كيبقى رابح الكات وهو خاسر مع الأونس.
بالنسبة ليا غدا غناخدو هنا تحت السات كطوكار. Et on continue avec le numéro 9, c'est Havarosh. Donc, l'entraîneur Godspey, déféré des 4 mâles de 4 ans, aidé des Valdestin de 5e, 6e, 3e, 5e. La course غدا très ouverte واعرة، تا هو كيبقى رابح الجوج. دونك فحالو فحال 8، وغادي نخليو لكم هنايا في اتونسيون حدا الكارت. Et on continue avec le numéro 10, c'est Rost. Donc l'entraîneur Abrevard LC, le driver Abrevard Alexei. Donc déféré des 4 de 2e, 2e, 3e, 3e, 8e premier في لا ميزيك ديالو. كيبقى هنا ما خاسر مع حتى شي واحد وغالب الأونس. دونك بالنسبة ليا كفافوري صحيح غدا جاي يضارب هو الواحد. Et on continue avec le numéro 11, c'est Grandoise Bay. Donc l'entraîneur Alexei Abrevard, le même entraîneur, le driver Léo Abrevard. Donc le même entraîneur ديال 10 كيبقى عنده 8e premier 3e 3e premier. دونك فديك الويتيام اللي كان دار كان خسر فيها مع 13 تقولب فيها، كيبقى لاصق في 10 في واحد لا كورس داير عليه 3 مالغري خاسر معاه وغالب الويت. دونك الويت عندنا كطوكار. بالنسبه ليا الأونز غدا غادي يكون هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 12. Donc c'est Gadget de Lovette. L'entraîneur Blondin F, le driver Alan Blondin, déféré des 4. كيبقى تا هو ديال المونطي 8e ديستونسي 3e ديستونسي 3e 3e. غدا ما غاديش ريسكي بيه ونلعبو وغادي نشطب عليه وندوزو. Et on continue avec le numéro 13 et terminé هاد الكينت ديالنا ديال غدا. Donc c'est Galliano des Déserts. Il n'est pas déféré, mâle de 5 ans. L'entraîneur c'est Klein, le même entraîneur, le même driver, un de 7e, 5e, 4e, 4e et 5e. Donc بالنسبة ليا كيبقى رابح هو الأونز. ملي رابح الأونز راه يغلب حتى الويت هنايا، ومن لا لين ديال الأونز غادي ناخدو لكم هنا كأوتسايدر لو نيميرو 13. دونك كما كتشوفوا هادو هما النويمرات اللي خلينا وساعدناكم وقتلنا البعض منهم. دونك على كوتي فافوري خدينا 10 واحد كفافوري، كأوتسايدر 11 3 13. دونك وكا طوكار 7 و 8. اتونسيون هاد 4 و 9. وتقدر تاخد 3 نوامر من هنا ودير دوبل اكس وتلعب، كما تقدر تاخد 4 ودير شون توتال، كما تقدر تاخد هادو وتهبط. المهم كله كيفاش غادي يلعبوهم على حساب الشرح. الشيما راه باينه هنا والخريطه. Pour les étrangers, à la côté favori 10-1, à la côté outsider c'est 11-3 13, à la côté tokar c'est 7-8 et à la côté attention عندنا 4-9. دونك كنتمنى كلشي غدا يقدر يتخلص معانا في الكينتين تاعنا. بالنسبه للكورسه راها كما كتشوفوا مفتوحه، دونك تا دوك الطويكرات اللي حطينا يقدروا يجيو. مي راه اللي شاف مزيان راه هنا كاين 2 حتى 3 نوامر تقدر ديرهم في لاباس وتلعب بهم تقريبا كلهم مزيانين. و كنتمناو كلشي كما قلت لكم يقدر غدا يتخلص معنا وتا حنا نتوشيو لا كاس غدا. دونك اللعب راه هرب علينا تقريبا هاد 3 ايام هادي قضيه ما فيها والو. مي بون قبل منا راه حنا تخلصنا مزيان كاع شحال من الكورسه اللي كانت مزيانه. كيبقى هذا هو لو جو. دونك كنتمناو حتى حنا نرجعوا معاهم ومعاكم في العطاء. و بون شانس ا توس اي ميرسي. ما تنساوش الاعجاب الفيديو ديالنا، لي لايك، بارطاجيو مع صحابكم وما تبخلوش علينا بالبارطاج. اللي باقي ما كليك على لا
توش ابوني ابونا في القناة. راكم عارفين الا رجعتوا للفيديوهات القدام راه سبعانين كينتيات لي كحلين واللي كيما بغيتو. وفي اللعب الاول كاع تا دوك لي دو نيميرو دو باس راه كنتو كتاخدوهم كنتو كديروا بهم شي حاجه. دونك الا طلعت القناه مزيان راه غنعاودو نرجعوا لكم لي نيميرو دو باس نبقاو نزيدو نعاونوكم اكثر واكثر. حنا كما كنشوفوكم هكا كتبخلوا علينا ما كتبارطاجيو ما والو نفس العدد ديال المشاهده دونك القناه ما طالعاش بزاف حتى حنا ما غاديش نعطيوكم اكثر داكشي غيبقى محدود. تبقاو تشوفوا هنا 9 نوامر 10 فهمتي فعاود ما يكونوا هاد 8 ديما. هادشي اللي كاين الاخوان والله يعاونكم. كان معكم جروب اون لي كينتي اللي راكم كتعرفوه مزيان.